دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شما دو جاگہ نشتگ وش و دراہ سلامت بات ات، امروز بہار بات ات، گم گلتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گوں شما گپ جنیں زیبائشت ءِ باروا، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ ما شمئے جوانیں ہیال و لیکہانی وداریگ ایں۔ ما جہد کنیں کہ سرحال ءَ گوں درورا شمئے دیما بگیشینیں۔ زیبائشت مئے سرحال۔ نوں زیبائشت کہ آئی ءَ اردو ءَ کسے جمالیات گوشاں، ایشی ءِ بنکی سرحال ءِ درگت ءَ تا ہما وہد ءَ ما چیزے گوشت کنیں، گوشت نہ کنیں، تانکہ ما ایشی ءِ باروا مزانیں و تانکہ ایشی ءِ اصل و مجگا مزانیں کہ ہچی یے۔ گوں مزنیں، معنادار و جہلیں گالبند و شونشت و تعبیر و شاہگانیں تفسیراں ما اے بابت ءَ کہ استیں زانت کت کنیں کہ اے چی یے۔ زیبائشت ءِ کہ استیں گالبند یک خاصیں کہ استیں زانشتے ءِ آ کہ استیں تکیہ جات ءَ کہ استیں انگریزی ءِ ایستھیٹکس انت۔ زیبائشت ءِ وتی یک مزنیں کہ استیں راجدپترے، بنرود ءِ منزلاں گوازینان ءَ باریں چنچو ہیال ودی بوتگ انت، چنچو ہیال کہ استیں آ بدل بوتگ انت۔ وت زیبائشت ءَ باریں چنچو گالبند یا اصطلاح کہ استیں سراچتگ انت۔ و انگت اے رد برجاہ انت و ما شما گندان کہ لبزانک ءِ پڑا دیما روان انت۔ چوشیں جاوراں گڑا پدریں ہبرے کہ چہ زیبائشت ءِ تہا ہما کہ ترکتگیں بازیں جستی ءِ تہا بدلی و سدلی ہم وہد و زمانگ ءِ ہمراہی ءَ اتکگ۔ ہمے سوب انت کہ ما زیبائشت ءَ یکیں داب ءَ آئی ءَ گیشینت کت نہ کنیں۔ گوں جتا جتائیں گیشواریاں ما ایشی ءِ دگہ دگہ تکاں سرپد بوت کنیں۔ معناداریں لبزانکی و ازمی گالبندانی شررنگی ہمیش انت۔ اے ردا شاکر کنڈان آئی ءِ کہ استیں کتابے جمالیات ءَ جولائی 2019 ءَ چاپ و شنگ بوتگ، نیشنل بک فاؤنڈیشن ءَ چاپ کتگ۔ تاکدیم 9 ءِ سرا آ کہ استیں اے ردا وتی ہیالاں درشان کنت و گوشیت کہ جمالیات کا لفظ جمال سے نکلا ہے، جو جمال کے سرنیہاں کو کھولنے اور سمجھنے کی دعوت دیتا ہے۔ جمال کا مطلب ہے حسن، خوبصورتی اور پرکشش روپ۔ یہ لفظ فکری حوالے سے کائنات کی تخلیق سے پہلے خالق کائنات نے تجویز کیا اور کائنات کو اس لفظ کی معنویت اور تفسیر بنا کر پیش کیا۔ ہمارے سامنے کائنات کی تاریخ بڑی مختصر اور محدود ہے۔ ہماری نگاہ اور ہمارا علم تو صرف اس حد تک پہنچتا ہے کہ قدیم یونان میں ہیراکلیتوس چھٹی صدی قبل مسیح کی تخلیقی فکر میں تصور پیدا ہو۔ پھر دیموکریتس کی پانچویں صدی قبل مسیح نے اس پر توجہ دی۔ سقراط نے اپنی گفتگو میں اس تصور کا اظہار کیا ہے۔ بعد ازاں زینوفن کی میمورابیلا، افلاطون کی اپولوجی اور بعد ازاں جمہوریت جمالیات کا ہی فکری پرتو ہے۔ جبکہ ارسطو کی بوطیقا میں پہلی بار جمالیات پر رزمیہ، المیہ اور ابتہاجیہ کی صورت ہمارے سامنے آئی۔ بعد میں اس سلسلے کو ابیقورس کی کینن، زینو کی فلسفہ اور روایت، طاہریاس کے مقالات، سسرو کی دی اوریٹر، ہوریشس کی ارس پوئٹیکا اور کونٹی لیہن کی اظہار وغیرہ میں اسی فکر کو اجاگر کرنے کی کوشش کی گئی ہے۔ یونانی فلسفیاں ہاس کن فیثاغورث ءِ وڑیناں زیبائشت ءَ را فلسفہ ءِ تکے و بہرے گوشتگ۔ ارسطو ءَ ایشرا حسن، حسن ابرم و ازم ءَ چہ نزیکتر کسیں لیکتگ و راستی ایش انت کہ چہ ہمے منزل ءَ زیبائشت ءِ باتن ءَ انچیں جست کسیں سرکشان بیت کہ آہانی سیادی گوں حسن، حسن استمان، بزاں وجود و ساچشتی تخلیقی عمل و ازم ءِ کستیں جوہر ءَ انت۔ حالانکہ چد و پیسر سقراط ءَ اے گوں اخلاقیات ءَ ہمگرنچ کتگ ات و افلاطون ءَ وتی کستیں ریپبلک ءِ شریں شہریانی واستہ آہاں زانت و زانگ دربرگ ءِ جوانیں کستیں راہے، دربرگ ءِ جوانیں راہے گوشتگ ات۔ لیونارڈ ءَ ابرم ءِ شان و زیبائی و ازم ءِ ریشگاناں سرپد بوگ ءِ ہاترا زیبائشت ءِ کمک زرت و اشرا زند و ازم ءِ حسن ءِ پجارگ ءِ آدینک کستیں آ لیکت و گیدی ءِ ارواہ ءِ عمل و سسا ساچی ازم ءِ جاگہ ءَ شوہاز کنان ءَ زیبائشت ءَ رومانیت ءِ قدر و ارزشت ءِ جاگہ ءَ لیکان ءَ ازمکار ءِ جتاہیں زیبائشتی جوانیاناں مزن لیکت۔ کسے ءَ گوشت کہ چاگردی بدلی و بنی آدمی زند ءِ بدلیاں چہ زیبائشتی کیلو بدل بنت۔ ہمے وڑا اگاں ما بچاریں، حسن ءَ را چارگ و مارگ ءِ تب ہم بدل بیت۔ کسے ءَ گوشت کہ حسن کیلو، قدر یا ویلیوز نہ انت، جوپے، او جوپ بدل نہ بی، بیہے، بیہ بدل نہ بی۔ چہ کیلوانی بدلی ءَ کہ استیں حسن ءَ را چارگ ءِ، مارگ ءِ و چرائی ءَ وشنود بوگ ءِ داب اگاں ہمینچو بدل بہ بیت، بلے بنکی صورت ءَ ہچ بدلی نہ ایت۔ لہتے ہمے ماریت کہ زیبائشت مردم ءِ کستیں باطنی جیڑہ ئے۔ ساچشتی عمل ءِ تہا باطنی زیبائشتی تجربگ مزنیں ارزشتے دار انت، بلے ہما تجربگ ڈنی زیبائشتی کیلوانی بکشاتگین انت۔ پدریں گپے کہ چوشیں جاوراں زیبائشت ءِ سپت و گیشواری جوانیں وڑیا بوت نہ کنت۔ گوں زیبائشت ءَ سیادی داروکیں گیشواری، تعبیر و تفسیر کستیں ارزشت دار انت۔ اے لیکہاں چہ ابید دگہ باریں چچو لیکہ است انت کہ ہمے وڑا ارزشت دار انت۔ اے درست اگاں ما بچاریں زیبائشت ءِ دگہ دگہ کسے تکانی گیشواری ءَ کن انت۔ زیبائشت جمالیات انت کہ تجربگ ءَ را ازمی تجربگے جوڑ کنت۔ چہ زیبائشت ءَ ازمکار ءِ ویژن یا دیدانک ءِ تہا کسے شایگانی کیت انت۔ شاکر کنڈان کہ ما مثال داتگ، درور داتگ، آ دیمترا ہمے وتی کتاب ءِ تہا نبشتہ کنت، آ گوشیت کہ جمالیات میں سارے فنون لطیفہ کے حسن کا تجزیہ شامل ہے، لہذا اس میں الفاظ و معانی کے علاوہ آواز، رنگ، خطوط، نقش و نگار اور سنگ و خشت کے ذریعے ظاہر ہونے والا حسن بھی آ جاتا ہے۔ 19ویں صدی کے شعریات اور دوسرے فنون لطیفہ کے باہمی اثرات میں اضافہ ہو رہا ہے۔ اس وجہ سے تمام فنون کے بنیادی علم یعنی جمالیات کی اہمیت بڑھتی جا رہی ہے۔ اے شاکر کنڈانی کسیں گوشگ انت۔ و دوستاں، ازم و لبزانک ءِ نگد تا بنیات ءَ گستیں ہما بچارے آ زیبائشتی بیت۔ نگدکار و نبشتہ کار ءِ زیبائشتی سنچ و سواہ ءَ سیادی جوڑ بیت، گڑا ازم ءِ راستیں کستیں جوہر آ کستیں دیما کیت۔ ازمکار و وتی شان و جمال ءِ درانگازی ءَ کنت و ہمیشانی مارگ و گیشواری ءَ نگدکار ءَ وتی زیبائشتی سنچ کارمرز کنگ کپیت۔ زبان و لبزانک ءِ معاملہ انچوش انت۔ کہ نیکراہی، صوفیانہ، پگری، سائنسی، طبی، بزاں ہمک وڑیں گالبند کہ استیں سان زورنت۔ شرط اش انت کہ ارزشتانی شونداری و سسا ساچی، جلوہ ناکی و ازمکارے مزن بالادی ءِ شونداری بودشت بہ بیت۔ ازم و لبزانک ءِ وتی گالبند، سماجیات، عمرانیات، معاشیات، نفسیات و نیکراہ ءِ مقابلہ ءَ کساں باز کم انت۔ زیبائشت ءِ سیادی گوں بنی آدم و آئی ءِ چاگرد ءَ بنی آدم ءِ سما و درسما ءَ گوں بیت، بزاں شعور و لاشعور ءَ گوں بیت۔ آ تاثریں زند ءَ گوں حسن ءِ شوہازگ ءَ مشغول بیت۔ آوند ءِ کوڑہیں امروز ءِ حسن بہ بیت یا ابرم ءِ شان و جمال ءِ زند ءِ حسن بہ بیت یا مرگ ءِ۔ زیبائشت ءِ گالبند ءَ، آئی ءِ اصطلاح ءَ اے مارشت ودی کتگ کہ زیبائشت فائن آرٹ ءِ ارواہ انت۔ زیبائشتی پگر و مارشت، زیبائشتی بالاد و سما، زیبائشتی سرحال و زیبائشتی درشان ءَ ابید ہرچ وڑیں ازم ہوادگ و بے براہ انت۔ ہمک سسا ساچی ازمکارے ءِ وتی یک زیبائشتی رہبندے بیت، وتی یک جمالیاتی کستیں رہبندے بیت کہ گوں وتی زیبائشتی دود و ربیت و گوں وتی عہد ءِ کستیں زیبائشتی رہبند ءَ مزنیں سسا ساچی عکس سیادی ءَ داریت۔ ہمک شریں و جوانیں ساچشت زیبائشتی بیت، چاگردی، معاشی یا نفسیاتی، آ کس نفسیاتی نہ بیت۔ زیبائشت ایوکا کروچے، کانٹ، بام گارٹن، ینگ، شلر، وائٹ ہیڈ، برک و ایوم ءِ ہیال و مارشتانی نام نہ انت۔ اگنچہ باریں چوشیں دگہ چنچو زانتکار و کواساں زیبائشت ءِ راز و اسرارانی گرنچ کہ استیں بوتکگ انت، آناں مئے دیما سہرا کتگ و مزنیں تران و باوستے کتگ۔ دوستاں، زیبائشت ءِ باروا اش ات مئے کسانیں چمشانکے کہ ما شمئے دیما آورت۔ وتی ہیال لیکہاں الما نبشتہ بکنیت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں۔